السلام علیکم شرفدار آک، اینو نن نمے بلوچستان نا تاریخی آ شار قلات نا بارو ٹی، اونا مسئلہ غاتا بارو ٹی، اور اوڑے ہرا کہ سوشل ورکر آکو یا سوشل سیکٹر ٹی اخس کاریم مننگ ٹی ءِ، اوڑے اوفتا کاریم نا بارو اٹ ہم ہیت و گپ کینہ۔ ولدا چونکہ دا علاقہ پسماندہ علاقہ سے، ولدا سیلاب بس، مالو آن ہم داڑے چنا تا اور نیاڑی تا ناجوڑیک بھاز اسرہ۔ سیلاب کہ ارے مخلوق ءِ بھاز زیادہ متاثر کرے۔ تو نن ہرنہ کہ دا سیلاب نا وجہ ٹی اخہ مخلوق ویل آتے ٹی سر مس اور داسہ انت پوزیشن ءِ۔ تو دا حوالہ ٹی نن قلات نا اسہ فرزند اس خواجہ حسن حسرت، ہرا کہ سوشل ورکر اسے اور ڈائریکٹر ءِ اسکیپ بلوچستان نا، انتئے کہ او تینٹ کارہ، فیلڈ ٹی مخلوق تون ملرہ، مخلوق تون تولرہ۔ حسن حسرت صاحب، کل آن مست نمے ای تینا پروگرام بخیر۔ کل بخیر سر۔ نم مچٹ اس قلات نا تاریخی اہمیت اٹ روشنی شاغبو کہ قلات نا، اوڑان پد ولدا ننا ہرا کہ خنتنو یا قلات نا بارو اٹ اوفتے معلوم مفک، اوڑان پد برینہ نن سوشل سیکٹر آ نما کاریم تیا سیلاب آتے۔ جی۔ کل آن مست قیوم صاحب بھاز بھاز نما منت وارو برز ٹی وی نا، اونا ٹیم ئنا کہ ننے دا شرف ءِ تسر، بسر، اور ننا ہرا کہ علاقہ قلات اونا حوالہ اٹ گڑاس حال احوال کننگ، دا نن کہ اسہ بھلو شرف اسے کہ نم مہمان ننا علاقہ غا ننا خلق آ بسنورے۔ قلات نا تاریخ، قیوم صاحب، کنا خیال کنے آن زیادہ نم بھاز بہتر، چونکہ نم بلوچستان نا تاریخ ہم لکھانورے، بلوچستان کہ بھاز جوان جوانو کتاب ہم لکھانورے۔ قلات اسہ ہندنو شار اس مسنے کہ قلات آن بلوچستان نا پہچان مسنے۔ جی۔ ننا بلوچستان نا اے وخت آ پایہ تخت مسنے، ہرا ٹائما کہ نن پاکستان تو بلوچستان نا الحاق مسنے، اوکان مست کہ ارے قلات اسہ پایہ تخت اس مسنے۔ جی۔ اوڑے ننا انڈیپینڈنٹ اسٹیٹ اس مسنے۔ جی، اسہ آزاد و خود مختار و ریاست اس مسنے، اور اوٹی اونا والی، اونا ہرا کہ حکمران مسنے، او خان آف قلات۔ جی۔ میری ٹی محل ٹی او توسنو، جرگہ کرینو۔ اور قلات کہ ارے پنی ءُ شار اس ہم ارے، اگر نی ہسٹری ٹی ہم کاس ہُرس، جی۔ داڑے مختلف قلات ٹی کہ ارے اسہ مسجد اس کہ ارے حضرت علی نا پن تو تشبیہ تننگانے۔ تو داڑان دادے کہ اسہ مننگ کیک کہ حضرت علی شاید بسنے، ہسٹری ٹی دہنو ایلو اس افک، لیکن چونکہ تشبیہ تننگانے تو مخلوق نا تعلقات مختلف علاقہ غاتون مثلاً اوفتا اسہ نظریہ اس۔ نظریہ اس مسنے۔ تو قلات زیبدار ہم شار اس ارے، پرخلوص ہم شار اس ارے، مہمان نواز ہم شار ارے، ہر مختلف قوم آک اوڑے آباد ءُ۔ اور قلات کہ ارے موسمی حوالہ اٹ کہ ارے داٹی ارا سیزن ءُ۔ اسہ ہندنو سیزن اسے شش تو کہ اوٹی بہار ءِ، جا۔ فصل و کشت و کاری نا کہ ارے سیزن شروع مریک، اور شش تو کہ ارے اسہ ہندنو سیزن اس بریک کہ ہرادے چلہ سیاہ، چلہ تر یا یخ انگا تو، جی۔ یخ پانہ تہ، اوٹی کہ ارے قلات نا ہرا کہ سسٹم آکو او کارہ رکانگرہ۔ قلات اسہ پسماندہ ءُ شار اس، ہمے وخت اسے آن مسنے، ریاست آن مسنے، انت اسے کہ ظاہر ءِ اے دور ٹی کہ ارے کل آن بھلا نن قلات نا ای چونکہ سوشل سیکٹر آن تعلق تخوہ، ای ہُروہ پسماندگی نا کل آن بھلا وجہ اونا تعلیم نا فقدان مسنے۔ فقدان۔ مخلوق ءِ اسٹ خو دہنو وسائل متنے کہ پیش تمر قلات آن پین جاگہ کار تعلیم حاصل کیر۔ اور ایلو ارٹمیکو کہ ارے، اے ٹائما دہنو وسائل، روڈ و سڑک و دہنو متنے، ایلو متنے کہ مخلوق پیشن کائے، مخلوق ءِ خنے، ایکسپلور تہ مرے کہ بھئی انت ارے، انت مننگ ٹی۔ تو ہندا بے خوانی نا وجہ غان، تعلیم نہ مننگ نا وجہ غان کہ ارے دا ہر شعبہ ٹی نا پسماندہ رہینگا۔ چاہے تعلیم تہ مرے، چاہے صحت تہ مرے، چاہے گوازی نا میدان مرے، چاہے ثقافت نا میدان مرے، ہر حوالہ ٹی دا ہنا حدیث ءِ۔ پایہ تخت مننگ نا وجہ غان یعنی اسہ پایہ تخت اس مسنے، ریاست اس مسنے۔ ہنداکان کہ ارے قوم آتا دستاربندیک مسرہ، ہنداکا قوم آتے کن کہ ارے شالو، گودو، طائف آک پیش تمارہ، ہنداکا میڑ و مرکب آک مسرہ۔ ہندا قلات ٹی داسہ نی ہرس، ننا ہمو رسم و رواج آک ہرا کہ ننا ہمے ریاستی آ مسنو یا ننا قلات نا پہچان مسنو، او ننے آن آستہ آستہ ہنار۔ اونا وجہ جدید ہرا کہ پوسکن انگا ثقافت آک بننگ ٹی ءُ، ہرا طور و طریقہ غاک بننگ ٹی ءُ، کل آن بھلا میڈیا نا انوالومنٹ مننگ ٹی ءِ۔ تو داڑان کہ ارے ہمو زیبداری قلات نا محدود مس، داسہ نظر بفک۔ ولدا دادے کہ چونکہ دا ریاست مسنے اور اے وخت آ رسم و رسائل نا اور تعلیم نا فقدان ہم مسنے، ولدا دا ہندنو جاگہ سے بلوچستان نا کہ اسہ کنڈان تہ سراوان ءِ، جیو۔ ایلو کنڈان تہ جھالاوان ءِ۔ ولدا دن چاس کہ دا اونا صوبہ غاک مسنو۔ صوبہ غاک۔ ایڑے ولدا خاران مسنے، خاران۔ اے کنڈا مکران مسنے۔ جیو۔ تو داٹی دادے کہ خان قلات نا جند داڑے توسکہ، سردار آک نواب آک داڑے بسرہ، باقاعدہ دیوان خاص مسکہ، جیو۔ ولدا دیوان عام مسکہ، جرگہ غاک مسرہ، فیصلہ غاک مسرہ۔ ولدا ہمو سیٹ اپ اس ہندنو جوڑ اسکہ کہ ساراوان نا چیف آف ساراوان جتا ئس۔ جیو۔ ولدا او ہمے تے فیصلہ کریکہ، او چاہے مستونگ اٹ توسکہ یا ہمو علاقہ غاتے ٹی یا ولدا کچھی آ ہنارہ۔ جیو، بالکل۔ اور ہندن ہرا کہ جھالاوان ءِ، اونا ہیڈ کوارٹر خضدار اسکہ۔ خضدار ئس، جیو، بالکل۔ یا وخت اس بسولہ سوراب ٹی فیصلہ غاتے کریرہ۔ تو اے ننا رسم و دود آک داسہ کم مسر۔ کم، محدود مسر۔ محدود مسر۔ ولدا سردار و نواب آتے خان بٹنگاکہ داڑے، جیو۔ داڑے۔ ارٹمیکو تعلیم نا کہ نی پاریس، تعلیم واقعی متنے انگریز آک ہم داڑے ہرا وخت آ کہ بسر، جی۔ اور اوفتا ہم اسہ ایلو اسکہ کہ نن داڑان ہم قبضہ کین اور ولدا اوک بسر، چونکہ دا کسر بولان نا افغانستان آ ہناکہ، ہنداڑے گڑاس خلنگار تو او کہ ارے میر مہراب خان آ ٹک ءِ بٹیر کہ بھئی میر مہراب خان ایلو کرین تہ تو بسر شہید مسک، ولدا انگریز آتا ہم اثر و رسوخ داڑے مس۔ جی ہو، بالکل۔ ٹھیک ہے نا، انگریز آتا ہم اثر و رسوخ مسک، اوڑان ہم گڑاس دا علاقہ نا پسماندگی زیادہ متاثر مسک۔ زیادہ متاثر۔ انتئے کہ ولدا ہندنو دور اس بس کہ محمود خان نا دور ٹی خان ءِ ہچو اختیار اس الو۔ جی۔ ٹھیک ہے نا؟ اودے الوکہ۔ ہاں، دادے کہ خداداد خان ولدا مچٹ اس تینا دبدبہ ءِ، ہمو رعب ءِ، ہمو حکومت ءِ جوڑ کرے کہ ہرانا ولدا پن کٹ، لیکن ولدا انگریز آک اودے ہم ہلکر، پشین اٹ اودے قید کریر۔ بس دا اسہ تاریخ اسے دا۔ جی ہاں۔ داسہ برینہ نن سوشل سیکٹر آ، نم سوشل ورکر، جی ہاں۔ اسکیپ بلوچستان نا نم ڈائریکٹر ارے۔ نم مخلوق آ خڑک آن مخلوق ءِ خنانورے، اونا پسماندگی تے خنانورے۔ آیا دا ڈونر آک بریرہ، دا مخلوق نا یا سرکار نا کنڈ آن ہندنو فنڈ اس یا ہیلتھ ئنا اسکیم اس یا ایجوکیشن نا اسکیم اس، دافتا ہراتسکان مننگ ٹی ءُ کہ تاکہ مخلوق تے تو آسراتی ملے؟ دافتے کہ قیوم صاحب کل آن بھلا ڈونر مرینہ۔ جی۔ چونکہ نن سوشل سیکٹر نا اسہ گڑاسے ہمیشہ محسوس کرینن کہ ڈونر نا کل آن بھلا بدبختی انت ءِ کہ او بڑز ئنا سطح غا تولک، جی۔ ہمیڑے تینا پلاننگ ءِ کیک، ہمیڑے تینا ٹارگٹ آتے کہ اخس کنے مخلوق اسکا سر مروئی ءِ تینٹ جوڑ کیک۔ اودے علاقہ نا ہرا کہ خلق آکو، ہرا میدانکو، ہرا ننا کہ ارے انتاکو، دیہاتاکو، دافتا بارٹ ہچ معلومات اف۔ معلومات اوتے نہ مننگ نا وجہ غان او کہ ہرا ٹائما بریرہ داڑے کاریم ءِ کہ شروع کیرہ، بھلا گڑا انت مریک کہ ہرا حقدار ءِ اودے اونا حق ملپک۔ ملپک، جی۔ اگہ ملک ہم تو چونکہ ننا پورا علاقہ بھلو علاقہ سے، جی۔ قلات بھلو علاقہ سے، یونین کونسل آتا لیول آ ہرس تہ، دا مش تا نیام ٹی دیہات۔ مش تا نیام آ ہندنو جاگہ مرے ہراڑا بغیر نا آمد و رفت، بغیر ہچو بیش آن پین ہچو ذریعہ اس تف۔ ٹھیک ہے نا؟ تو اوڑسکا سر مفسہ تو ہمو حقدار کہ ہرا ہمو مش ئنا دامان ٹی توسنے، شوان اسے، بزگر اسے، چنکو ہیتون تہ بزگل اسے یا ایلو اسے، تو اودے اونا حق ملپک۔ محدود بندغ آتیا کائک، ہندا وجہ غان سوشل سیکٹر آن بھاز بندغ آتا اعتماد ہنانے۔ داسہ دا موجودہ ہرا کہ صورتحال ءِ خنارے، پورا بلوچستان ٹی سیلاب بس، جی۔ قلات ٹی کہ ارے اسہ ہندنو جل اس ارے کہ او قلات شار ئنا نیام آن کائک۔ جی۔ دا زاوہ نا مش تیان، ہربوئی نا لٹ آتیان کہ پیش تمک، دا قلات نا شار اٹ کائک۔ ننا ہرا کہ بھلاک ئسر، او ہندا گپ کریرہ کہ ہرا ٹائما دا بسکہ تو دا بالکل نیمہ تہ دا روشار ڈی سی نا کالونی حد کریکہ اور ایلو نیمہ تہ ہندو محلہ، یعنی دا ہنداخہ پر آ بس۔ دیر ئنا وجہ غان۔ دادے تفے مخلوق ایلو کرے، دا نیام ٹی بے پھری نا وجہ غان مخلوق نا خیال آ داسہ تو ہچ آبادی مفک۔ اللہ رب العزت نا نظام اسے۔ دا وار نا قیوم صاحب کہ دا جل بس، ارا ڈیم مون پدی پنار۔ اولیکو تا پنا، او دیر بس، اوڑان پد منہ گھنٹہ غان پد کہ ایلو تا پنا۔ دا ہم اللہ نا احسان مس کہ اسہ جا بتو۔ دا دیر مغلزئی، پورا مغلزئی ہرفے۔ اوڑتون ساتھ ساتھ کہ ارے غریب آباد، غریب آباد نا پورا اخس کہ اونا لٹ ئنا رہی آ انتاک اسر، دا کل ئے ہرفے۔ داکا پیشتما مرغی خانہ نا ایریا، دشت مغلزئی، ملکی، اوکان ہنسا چھپر، چھاتی، زیارت، ہندن مرسا مرسا دا منگچر اسکا کہ ارے دا تباہی کرسا ہنا۔ دا مخلوق داسہ ہم اراک تا چاردیواری تا تمارو، لیکن ہراکہ دافتے کہ فنڈ بس، ہراکہ دافتے کہ وسائل آک بسر، او محدود مسر۔ اونا وجہ دا مسک کہ ننا سیاسی مداخلت ہمے وخت ئسے آن مسنے۔ مسنے، جی۔ سیاسی تو ساتھ ساتھ the social مداخلت ننا ہم ارے۔ قبائلی ہم ارے۔ قبائلی ہم ننا اثر و رسوخ ارے، ظاہر ءِ اسہ میر و متبر ئسے نا اراغا اسہ بزغر ئس، اسہ غریب ئس کائک تو میر ئنا ہم تو ارغ ہمو علاقہ غا، ہمو ادارہ غا تخنگک۔ داسہ مخلوق ءِ اونا حق ملتو، داڑان بھاز آک مایوس ءُ ادارہ غاتیان۔ خاص طور پر ننا، چونکہ ای نیشنل ہیومینیٹیرین نیٹ ورک نا ای ممبر ہم اریٹ، ایگزیکٹو ممبر۔ اوفتے بارہا ای بھاز دفعہ پارینٹ کہ بھئی ہرا ادارہ غاک داڑے کاریم کننگ ٹی ءُ۔ پنک تا تو ننے داسکان خبر افس، لیکن او ادارہ غاتے نم پابند کبو کہ ہرا مستحق ءِ، ہرانا حق ءِ، اودے او ملے۔ 5 و 50 اونا دو آ تخنگر تاکہ او مطمئن مرے۔ بقایا ظاہر ءِ ہندنو نقصان و نقصان آتا ازالہ کننگ حکومت تو ہم مننگ کپک، دا اللہ ءِ آفت ءُ۔ لیکن دانا اسہ قیوم صاحب اسہ پین بھاز بھلو امپیکٹ اس ارے، چونکہ نن گراس روٹ لیول آ ہمے خلق آتیٹی کاریم کرینن۔ سیلاب نا داسہ ریکوری تو مرو، کسے ٹینٹ اس ملو، کسے نا دیوال اس جوڑ مرو، چار دیواری اس۔ بھلا مسئلہ انتے؟ بھلا مسئلہ دادے دن کہ پاریٹ کہ اگر تعلیم متنے تو صحت نا فقدان متنے۔ متنے، ہاں۔ ٹھیک ہے نا؟ صحت نا فقدان مسنے۔ اچھا، دوسرا ایلو ارٹمیکو ہرا گڑاک کہ کمیونٹی ٹی معلوم متنو، مخلوق ءِ اوفتا پریکٹس صحیح متنے، اوڑان بیماریک بھاز زیادہ مسنے۔ زیادہ مسنے، جی۔ داسہ ننا قلات دا وخت آ غذائیت کمی نا حوالہ اٹ ہراکہ موجودہ ملکی سطح غا نیشنل نیوٹریشن سروے مس، ہرا غذائیت نا حوالہ it survey مس، اوٹی قلات نا پن سرفہرست ءِ۔ ہندا علاقہ کہ سرفہرست ءِ، داسہ سال یک و نیم، ارا سال the corona نا ہرا لہر بس، مخلوق کہ کٹنگ نا استطاعت الو، کننگ نا استطاعت الو، ہلنگ نا استطاعت الو، کل بند مسر، اسہ رکھ مسر، تو کہ اختر چنال صاحب نا اسہ ہیت اسے کہ رکھ مسر۔ رکھ مسر۔ تو دا رکھ ٹی ہر کس کہ کننگ کتوکہ، او مزید غذائیت نا کمی نا طرف آ اونا چناک ہنار، اونا نیاڑیک ہنار۔ اور داسہ دا فلڈ بسنے، دا فلڈ آن پد نن دا سوچنگ ٹی ان کہ بلوچستان ٹی خاص طور پر قلات دا وخت آ کل آن رسکی آ علاقہ ءِ۔ خدا نخواستہ اگر داڑے اسہ وبا اس، اسہ بیماری اس تمک تو نن انت کننگ کینہ؟ ننا علاقہ انت کرو، ننا گورنمنٹ انت کرو، ننا اسپتال آک انت کننگ کرو کہ آلریڈی مالو آن کہ ارے نن نیشنل نیوٹریشن سروے نا مطابق کہ ارے اسہ ایمرجنسی ءُ ضلع سے ٹی۔ جی۔ تو the situation ءِ سر علاقہ نا۔ اصل اصل صاحب، قلات نا نن ہرنہ کہ اسہ پین تاریخی ءُ اہمیت اس ہم۔ بلوچستان نا حوالہ ٹی یا قلات نا اسٹیٹ نا حوالہ ٹی تو او تو ارے ارے۔ ولدا اوڑے اپڑس اور گون، ٹھیک ہے نا، اور ہرادے کہ اپڑس ءِ صنوبر پارہ، جی۔ کہ دا دنیا ٹی کل آن کم انگا جنگل ءِ۔ اور دانا درخت بھاز خوڑتی اٹ ودسا کائک۔ جی ہو۔ داڑے داسہ بلوچستان ٹی نہ بلکہ پاکستان ٹی یا زیارت ٹی اپوڑس نا درخت آک ملک نے یا قلات ٹی۔ ہربوئی ءِ، جی ہو۔ کوئٹہ اسکہ، ہزار گنجی اسکہ، اوڑان چھٹار۔ گون ئنا منہ درخت اریر، لیکن او ہم افس۔ تو دانا رکھ و حفاظت کن انت مننگ ٹی؟ سر، دا بھاز بہترین و سوال اس نی کریسک، اور دا وخت ئنا ہم ضرورت ءِ، ننا علاقہ نا ہم ضرورت ءِ، اور کنا ہروکا شرف مند آتیان خاص طور پر ہرا کہ قلات ٹی تولوکو ننا میر آکو، ننا معتبر آکو، ننا مہربانو، کنا اوفتیان ہندا گزارش مرو کہ دا ننا اسہ ہندنو قیمتی و قومی و اثاثہ سے۔ اثاثہ سے، جی۔ دانا رکھ و حفاظت ءِ کبو۔ انتئے دا ناپید مننگ ٹی، صرف دا ناپید مننگ ٹی افک کہ تڑی ناپید مرو، گون ناپید مرو۔ تڑی تو گون تو ناپید مننگ تو ساتھ ساتھ سیسو ناپید مننگ ءِ، ککو ناپید مننگ ٹی ءِ، مرو مش ئنا ناپید مننگ ٹی ءِ، کل گڑاک ہنار۔ ہربوئی ہرا کہ جیولوجیکل آتا سروے تا مطابق ہرا کہ او پارہ کہ ہرا کہ سمندر نا زی ئنا سطح ءِ، اوڑان 11,000 کم و بیش کنا خیال بڑز۔ بڑز ءِ۔ سطح سمندر۔ تو ظاہر ءِ دا کہ بڑزی نا وجہ غان داڑے یخ بھاز مریک۔ اور مائنس 10، یعنی مائنس 10، مائنس 15 اسکا کہ ارے دا منفی ہنانے یخ۔ چلہ۔ چلہ۔ برف آتیٹی۔ اور ہربوئی آ ہمیشہ برف مسنے۔ قلات ٹی پین ہچو سہولت اس مف۔ جی۔ قلات نا گیس داسہ پیشتمانے منہ وخت مست۔ بننگ ہندادے، خننگ ہندادے کہ قلات ءِ اوڑان گیس ملپرو۔ ہرا کہ قلات ءِ گیس حکومت تسنے، او ہم کنا خیال ہنداخس ءِ کہ کس اس تینا اراٹی ہمو چادان اس تینا گرم کے بھلو گڑاسے۔ بھاز آتے اف، لیکن اگر شروع ٹی کس اس پیپ ئنا ماس آ خڑک آ اونا ارا ارے، چادان اس تہ گرم کے او بھلو گڑاسے، وضو کی دیر ہم گرم کننگ کپک۔ تو دا حالت ٹی اسہ غریب اس دیر قیوم صاحب برداشت کیک کہ اونا چنا سینہ نا بیماری مرے تہ یا او کھئے یا اونا نیاڑی اس کھئے، تو ظاہر ءِ او مون ءِ تینا ایتک ہندا مش تیا۔ دا تسلسل ہمے وخت اسے آن چلینگانے ہرا ننا پیرہ و داداک مسنو۔ او مش تیا کہ ہنار تو گون ءِ کاٹ کیرہ، چاہے خرن ءِ او کاٹ کیرہ، چاہے چنک ءِ او کاٹ کیرہ، تہ ہندن کہ نی پاریس دانا ردنگ کہ ارے بھاز سلو ءِ۔ اچھا، سینٹی میٹر آ۔ جر و بوٹہ غاتے مالو خلاص کرے۔ خلاص کرینو۔ داسہ افیتون تا، داسہ او مون نے تیرہ ہندا مش تیا پالن، بارن، چنک، دادے بالکل نسل کشی کننگ۔ رکھ و حفاظت کہ تہ جنگلات نا محکمہ ءِ، اوفتا کاوش آک زیات ءُ، بالکل اسہ محکمہ سے، اوڑتو سپاہی ارے، اوڑتو باوردی و با اسلحہ و بندغ ارے۔ لیکن قیوم صاحب، ہربوئی بھاز بھلو لٹ اسے، بھاز بھلو مش اسے۔ چار بندغ و 10 بندغ اٹ دانا رکھ مفک۔ اور رکھ ہمیشہ توفک و لٹ و بند اٹ مفکک۔ رکھ مریک ذہن نا تبدیلی اٹ۔ تبدیلی اٹ۔ اگر ننا مخلوق ءِ وسائل ایتنگے، مخلوق ءِ گیس ئنا صورت اٹ، بجلی نا ٹائم نا صورت اٹ، انت اٹ کہ مرے، اور مخلوق ءِ دا باور کننگے کہ ایلم دا خط، دا تڑی اگر دا ناپید مسر، اینو نا پہچان ہنداڑتون ءِ۔ ولدا دادے بروکا نسل ءِ تینا نن نشان تننگ کپرون کہ تڑی گون انت اس مسنے۔ ہندن کاٹ کننگا اور دانا ردنگ صد آ سال آتان، ہزار آ سال آتان مست ئنا، داسہ نن خننہ تہ 1000 سال آن پد ننا نسل خنپرو تہ۔ خنپرو۔ تو دا معلوم، دانا زیہا کہ ارے آگاہی تننگ بھاز لازمی ءِ۔ گڑا تب جا کہ ننا دا کہ ارے روکنگک، ادروائز قیوم صاحب نن بھاز تصویر آتے خنانن فیس بک آ، ننا سنگت آک نم کوننگا مہربان آک ہنانر، بلکہ نی تینٹ ہربوئی نا بھاز زیہا ڈاکومنٹری کرینر، برج ٹی وی نا حوالہ اٹ، ایہن نم تینا پی ٹی وی نا، داسہ او خوبصورتی او ایلو کہ ارے ہربوئی نا رہینگتنے۔ اچھا، ہربوئی ٹی ای اسہ پین گڑاس ہم خناٹ کہ ہراڑے کہ اسہ گیسٹ ہاؤس اسے۔ جی۔ ٹھیک ہے۔ دادے باقاعدہ اودے قومی اثاثہ تننگ، اینو قرار تننگ۔ وجہ ٹی دادے کہ احمد یار خان نا سنگت اسکہ قائد اعظم۔ جی۔ ہراڑے کہ اور بابائے قوم بریک۔ جی۔ قائد اعظم محمد علی جناح نا ہراڑے کہ مرے اونا اسہ قومی اثاثہ سے۔ جی۔ لیکن دا کنڈ آ توجہ افن تہ، دا خاطران کہ ہموڑے بسوٹ، اونا ہمو کرسیک، ہمو الماری، ہمو گڑاک اسرہ، باسنی تیٹی کہ قلات آ بسکہ، دا خاطران کہ قلات نا او کیس ءِ انگریز تون، ایلو ڈسکس کریکہ اور وکیل اس اسکہ بھاز بھلو، لیکن ایدے داسکان قومی اثاثہ نا کنڈا توجہ انتئے بف؟ سر، اسٹ تو دادے معلومات نا کمی ءِ۔ دا صرف دا افک کہ معلومات کنے افک تو دا قصور کنا ءِ۔ معلومات ننا سیاسی بندغ آتے ہم افک، ننا معتبر میر و بھلا تے ہم افک کہ بھائی اگر اسہ ننا مست ئنا گڑاسے باقاعدہ دانا رکھ ءِ ہم نن کین اور دادے نن تینا قومی اثاثہ اور دانا تزئین و آرائش ءِ نن جوڑ کین تہ۔ نن جوڑ کین۔ باقاعدہ دا کنا دا نما چینل نا توسط اٹ کہ ارے اسہ درخواست اس مرو ننا خان فیملی، ننا بھلاکو، نن اوفتیان کہ کم از کم ہربوئی نا ہندا ریسٹ ہاؤس نا نی مسجد نا کہ ذکر کرے، دادے اسہ قومی و بلوچی و اثاثہ اس ایلو کیر اور باقاعدہ دادے ہنداخہ بہتر کیر کہ ہر بندغ اینو زیارت آ اسٹ اس کائک۔ ہو تو زیارت ءِ داسہ ٹھیک ہے۔ کس کائک تو سیل کس اس داکان کہ ارے برے ہربوئی آ ہم کائے۔ ہاں۔ کہ بھائی داڑے اگر پیشن نا بف تو ننا زی آ فرض مریک، ننے خبر تمک کہ ننا خان، ننا بھلاک، ننا مہربان آک دا مسجد اٹی نماز خوانانو، the rest house اٹی توسنو، تو دا ننا اثاثہ ءِ نا سر۔ ولدا ارٹمیکو دادے کہ ننا خان فیملی حکومت تو نہ مرے۔ جی ہو۔ ٹھیک ہے نا، حکومت اٹی مریرک۔ او تو دادے اسمبلی ٹی یا اسلام آباد اٹی کارہ تولرہ، سینیٹ اٹی ہیت کننگ کیرہ، صوبائی اسمبلی نا فلور آ ہیت کننگ کیرہ، قومی اسمبلی نا فلور آ ہیت کننگ کیرہ، ولدا نیور مختلف ادوار آتیٹی وزیر اعظم آک داڑے بسنو، صدر آک بسنو۔ بسنو، بالکل۔ ٹھیک ہے نا؟ ارٹمیکو ہرا کہ گیس انا ہیت ءِ کریسہ، گیس ءِ بایدے کہ زیات کیر، لیکن اسہ شعور اس ننا مخلوق ٹی مفک یا اوفتا مجبوری کو کہ گیس کوئٹہ غان ہننگ ٹی ءِ۔ جی۔ نیام اٹی کہ ہرا علاقہ غاک بریرہ، مثلاً منگچر ءِ، دا ایلو کہ، دا نیام آن ہم ای اسہ وخت ہیت کریٹ ہمو جنرل منیجر تون، گیس انا۔ گیس انا۔ تو او پارے کہ یار دا نیام اٹی غیر قانونی پیپ آتے خلکونو۔ ہاں۔ تو دا کہ ہراکان کہ پیپ گدرینگانے نن اٹے تا تورن۔ منٹ اسے تو خلاف ایکشن ہلکن، لیکن the gas کہ ارے کسر اٹی کائک، قلات والا تے ہچس رسیک۔ قیوم صاحب، دز ہرا ٹائما بندغ مریک، ہمو ٹائما مریک ہرا ٹائما نا حق، نا وسائل نے ہمو مقدار اٹ، ہمو معیار اٹ، ہمو وخت آ ملپ۔ ملپ۔ اینو گیس کراچی ءِ ضرورت اف۔ ہاں۔ اوڑے بندغ تینا خید اٹی پاسنگانے۔ ہاں، ہاں۔ تو اودے گیس ہم ضرورت۔ گیس ضرورت ءِ قلات اٹی۔ یخ انگا داسہ یخ انگا علاقہ ٹی یخ مریک، ہر کس تینا چناتے، ای دنکہ مالو پاریٹ، کس دا باوہ اس برداشت کپک کہ اونا چنا کئے، اونا زائیفہ کئے۔ ٹھیک ہے؟ داسہ داڑے گیس اگر 10 یا 7 پاؤنڈ اس اگر راہی کیرہ یا 10، 15 پاؤنڈ اس اگر راہی کیرہ تو داڑے مخلوق آ او ہندن تقسیم کرینو تا، 10، 15 بندغ او محکمہ نا تولوک او، دا لمبا انگا لائن ءِ، دادے نے کس اس ہرک، نے پیش تمک، ہچ کہ اف۔ جب بفکک تو داسہ مخلوق دزی ءِ شروع کیک۔ ظاہر ہے پیپ اس تینا ہرک کہ بھائی ایڑے کنا ارانا رہی ہرا کہ پیپ ءِ اوڑان تو ہوا بفک۔ ہاں۔ پین ہچ اف۔ چلو مونی تے بندغ ٹونگ اس کیرہ تو نوائے آسرہ اس برے، ہمو آسرہ نا حوالہ اٹ مخلوق دز مننگ ٹی ءِ، ہچ افک۔ اصل صاحب، اسہ پین دانا ہم نعم البدل اس ارے کہ ننا اسمبلی نا ممبر آکو یا خان فیملی ءِ یا ننا متبر آکو حکومت آن دا ڈیمانڈ کیر کہ بھئی چلو گیس اگر داکان بننگ it L P جی تو ارے، اونا اوٹی سہولت اس ایتر، قلات نا مخلوق ءِ مچہ گڑاس ارزان کیر تہ، دے پہ دے کبین کہ مریک تو استعمال کننگ کپس۔ ولدا داسہ ہرا کہ سر گیس لگانے، باقاعدہ سیاسی بندغ آک تولر اور علاقہ نا ہرا کہ مشترکہ و مفادات اس مریک، کل اسٹ مروئی مریک۔ جی۔ ٹھیک ہے، اختلاف نظریاتی و مننگ کیک، سیاسی و مننگ کیک، قبائلی و مننگ کیک، لیکن علاقہ نا اسہ مشترکہ و مفاد اس مریک، دا کل تولر۔ داسہ ہرا کہ گیس پیش تمانے، انتان ہربوئی نا ہرا کہ نی چارہ نا لٹ آتیان، مش تیان، باقاعدہ پی پی ایل کمپنی تون ءِ یا او G D C L company ءِ، ہر کہ بھائی دا قانوناً ننا حق ءِ کہ ننا علاقہ ءِ اسٹ خو ترقیاتی کاریم ہم کر اور ننے گیس انا ہم رائلٹی ایت۔ انت اسے کہ دا حق ءِ، نا وسائل ءِ، نا علاقہ غان پیش تمنگ ٹی ءِ، نے لازمی ایتوئی ءِ۔ لیکن داڑکہ ہیت کننگ نا ولدا ہمو مریک کہ دیر کے ہیت، ہرا طریقہ ٹی ہیت کے، ہراکان ہیت کیر اور کروکا دیر ءِ، مخلوق ءِ معلومات دانا حوالہ ٹ ارے یا افک، دا مسئلہ اسے۔ ولدا ارٹمیکو دادے کہ بجلی نا مسئلہ ءِ۔ بجلی۔ اور دا منہ سال مست داڑے سولر نا سسٹم آک شروع مسر۔ جی۔ اسہ کنا خیال ڈونر ایجنسی اس سولر تس نم ہمونا توسط ٹی۔ تو دا سولر آن مخلوق ءِ انت فائدہ دو بس اور ہرا ہرا علاقہ غاتسکان ہنارے؟ دا نن تو تقریباً کوئی 300 اُرا کہ ارے نن the solar نا پروگرام ءِ کریسن۔ جی۔ اوفتے کل اور اوفک بسرے ماشاءاللہ بھاز بہترین کوریج اس ہم تسرے تا تینا ٹی وی نا تھرو۔ تو اوٹی ہرا ہمو اُراک کہ ہرا 40 50 سال ءِ لالٹین نا زی آ ئسر۔ جی۔ اور اوفتے، او بیچارہ غاتے دا خبر الو کہ بجلی انت اسے۔ جی۔ نن ہموفتے کہ ارے اوفتا اُراتے پورا سولرائز کرین اور داسہ گڑاس تان۔ چونکہ ظاہر ہے ننا دہنو بھلو وسائل اس الو، اسہ ڈونر فنڈڈ پروجیکٹ اس اسک۔ لیکن گڑاس تا کم و بیش اگر ہُروی پاوہ 70 سے 80 پرسنٹ تا کہ ارے داسہ ہم فنکشنل ءُ لائٹ آک تا دائے۔ سولر نا فائدہ دادے، سولر کہ ارے اسہ ہندنو نعم البدل ءُ بجلی اسے کہ او سستا ہم ارے اور ہر جاگہ نی سر ہم کننگ کیسہ تہ۔ جی۔ وخت ئنا ٹائم آ اودے نی سر کننگ کیسہ۔ اسٹ اسے نا اُراٹی بھلو بھلو کاریم کننگ آن بہتر ءِ، بھلو بھلو گیٹ جوڑ کننگ آن بہتر ءِ۔ علاقہ ٹی اگر اسٹ اسے نی سولر اس خلیسہ ایتسہ تو اونا اُرا روشن مریک، دعا گو مریک کہ ای کنے۔ جی۔ داسہ ہم بھاز جاگہ بجلی نہ مننگ نا وجہ غان باغک بارسر، فصل آک ہنار، قلات نا ہرا ہمو میوہ غاک ئسر، ہرا ہمو سبزیک ئسر، ہرا ہمو گڑاک ئسر، غلہ غاک و پین ہرا گڑاک ننا کہ پیدا مسرہ، او ہنار محدود مسر۔ اونا وجہ دا ئس کہ بجلی ہنا 6 گھنٹہ مس واپڈا۔ جا۔ 6 گھنٹہ ٹی کہ ارے زمیندار داسہ کورائی کننگ ٹی if تو باغ آتے کاٹ کننگ ٹی ءُ، فصل آتے کم کننگ ٹی ءُ۔ ہندنو قیوم صاحب زمیندار ارے، ننا جند ہم زمینداری کینہ کہ او پورا سال ءِ کاروبار کیک، فصل کیک اور سال ئنا پوروی آن پد کہ ارے ہرا ٹائما کہ بہا کیک مارکیٹ آ منڈی تیا تو واپس جیب خالی بریک پائے کنا جند قرضدار مسر۔ دا مہنگائی ٹی۔ تو ننا علاقہ نا سر ہنداخس مسائل ءُ، ہنداخس بندغ آتا کہ ارے محرومیک ءُ کہ دافتا ازالہ دہن دا چنکا چنکا وسائل آتیٹ مفک کہ نا چنکو کاریم اس مرے یا کنا مرے یا ایلو نا۔ داڑکن کہ ارے اسہ بھلو بھلو پلاننگ اسے نا ضرورت ءِ۔ اور the planning ءِ کہ ارے ننا ہمو مہربان آک کہ ہرا دا وخت آ گورنمنٹ ٹی ءُ۔ او یا ہرا کہ ہرافتا ہیت بش اس چلینگک او تولر۔ کل آن زیادہ دا وخت آ ای ہرا محسوس کیوہ او ننا علاقہ ٹی صحت اور غذائیت نا زی آ کاریم لازمی ءِ۔ انتئے چناس بچو، چناس نا ذہن جوڑ مرو تو او بروکا وخت قلات کہ اسہ کردار اس ادا کرو۔ حسن صاحب، ماشاءاللہ بھاز ہیت مسک اور بھاز انگا سوال آک داسکان ہم اریر۔ جی۔ ولے وخت تنک کمبوتی ءِ۔ جی۔ پین نشست اس نم تو تولنہ۔ انشاءاللہ قلات نا حوالہ ٹی پین ہیت کینہ اور بھاز انگا سیکٹر آک داسکان سلسر۔ انشاءاللہ۔ نما بھاز بھاز منت وار۔ شرفدار آک، حسن حسرت صاحب ہراکہ سوشل ورکر اسے، ہراکہ علاقہ نا تعلیم یافتہ ءُ اسہ فرزند اسے، اونا ہیت و گپ آک، او سوشل سیکٹر ٹی انت ہیت کرے، بھاز سوال آک اریرک۔ انشاءاللہ اسہ پین نشست اسے تون اوڑتون برون، ہیت و گپ کرون اور قلات نا ہمو جاگہ غاتے نمے نشان ترون۔ اور نمے آن خواست ءِ کہ نم ننا the channel برس ٹی وی ءِ ہُرسا کبو اور دا نما چینل ءِ، دا براہوئی نا ترویج و ترقی کن ءِ، دا بلوچستان نا ہندن انگا علاقہ غاتے نمے نشان ایتک۔ اور ولدا ہم اسہ سلاہ و سوج اس مرے، نما ذہن ٹی اسہ گڑاس برے، نم برس ٹی وی ءِ یات کبو اور انشاءاللہ نن نما علاقہ غاتیان برینہ، نم تون ہیت و گپ کینہ۔ دادے زیادہ غان زیادہ سبسکرائب کبو تاکہ دانا ویڈیوک اور بروقت نمے اسکا سر مریر اور تینا دوست و قریب آتیان پابو۔ نما بھاز بھاز منت وار، قیوم بیدار اجازت ایتبو۔ اللہ نما نگہبان۔